انڈیا دے حملے دے بعد ذرا قرآن دیاں تلاوتیں دا رخ کرو، انڈیا دے حملے دے بعد ذرا دین والے پاسے رخ کرو، تھوڑا جیہاں وضو والے پاسے، تھوڑا جیہاں دعا والے پاسے، تھوڑا تہجد والے پاسے۔ اللہ آہدے کوئی ڳالھ نہیں، تہاݙے کے اسلحہ طاقت ہے نہیں، تہاݙی تعداد تھوڑی ہے یا نہیں، اللہ آہدے طالوت دے لشکر دی مدد کر کے میں اللہ تہاکوں ایک قانون سمجھینا۔ مسلمان تھوڑے ہیں، جالوت دا لشکر زیادہ ہے۔ اللہ فرمیندے سارے پریشان تھئے کھڑے ہن تے آہدے کھڑے ہن، ہݨ کیا بݨسی؟ ساریاں دا گمان ہے اساں شہید ہو ونڄݨے تے اللہ نال ملاقات کرݨی ہے، بس ہݨ ساݙے ٻچے یتیم ہو ویسن، اساں رل ونڄݨے۔ انہم ملاقو اللہ، مرݨ گوارا ہے لیکن انہاں نال مقابلہ ضرور کریسوں۔ اللہ آہدے کھڑے ہن تے ہݨ سامݨے ہتھیار وی ہن، اسلحہ وی ہئی، طاقت وی ہئی، لشکر وی ہئی، تعداد وی ہئی۔ حضرت طالوت دے لشکر دی جیڑھی تعداد ہئی، اللہ آہدے انہاں نے کیا کیتے؟ سارے میݙے سامݨے دامن چا پھیلائے، سارے میݙے سامݨے ہتھ چا پھیلائے، تلواراں بعد چلائے نے، تیر بعد چلائے نے، ہتھیار بعد چلائے نے، اسلحہ بعد چلائے نے۔ اللہ پہلے کیا کیتے نے؟ اللہ آہدے پہلے دعا کیتی نے، میݙے سامݨے کھڑ ڳئے تے آکھݨ لڳ ڳئے، ربنا افرغ علینا، اے اللہ، ساݙے کے اسلحہ کائنی، اساں کمزور ہیں، اے طاقتور ہے جالوت، ساݙے کے تعداد نہیں، اساں کمزور ہیں، ایندی تعداد زیادہ ہے۔ اللہ، اساں تیݙی مدد دے بغیر اسلام دا جھنڈا نہیں چا سڳدے۔ اللہ ساݙی مدد فرما، اللہ ساکوں صبر ݙے، اللہ ساکوں استقامت ݙے، اللہ ساکوں بزدلی کے بچا، اللہ ساکوں ہمت ݙے، اللہ ساکوں جرات ݙے۔ وانصرنا علی القوم الکافرین۔ اللہ اے کافر ہن، اساں مسلمان ہیں، ساݙی توں مدد کر، اگر تیں مدد نہ کیتی تاں ول کیا بݨسی؟ اللہ آہدے قرآن پڑھ کے ݙیکھو، دعا دا ہتھیار، دعا دا ہتھیار، دعا دا ہتھیار۔ سارے رل کے رو کے دعائیں پئے کریندے ہن۔ کافریں کوں اپݨے اسلحے تے ناز ہا، مسلمانیں کوں اپݨی دعا تے ناز ہا، کافریں کوں اپݨے تلواریں تے ناز ہا، مسلمانیں کوں اپݨی دعا تے ناز ہا۔ اللہ، ول کیا بݨیا؟ اللہ آہدے میݙا قرآن گواہی ݙیندے، فہزموہم بإذن اللہ، فہزموہم بإذن اللہ، فہزموہم بإذن اللہ۔ اللہ آہدے ول میں دعاواں کیویں قبول نہ کراں؟ جیڑھا میݙے کے دعائیں کرے، میں کیویں دعاواں ضائع کرݨے نا؟ فہزموہم بإذن اللہ۔ اللہ آہدے میں اپݨی طاقت دے نال جالوت دے سارے لشکر تباہ کر ݙتے، میں طالوت دے لشکر دی مدد فرما چھوڑی۔ کیڑھی شے دی برکت نال؟ حضرت، ساݙی وی ذمہ داری ہے، ساݙی وی ذمہ داری ہے۔ قرآن میݙے سامݨے۔ فہزموہم دا ڄاݨ دا مطلب کیا ہے؟ ہزموہم، یعنی اللہ آہدے میں انہاں کوں تتر بتر کر ݙتے می، منڈھوں پاڑیں سودھا چٹ کر ݙتے می پورے لشکر۔ صرف دعا دی برکت ہے، اسلحہ تے انہاں کنے تھوڑا ہا، تعداد تے تھوڑی ہئی۔ پوری امت مسلمہ، اگر اساں سارے پاکستانی، سارے پاکستانی، اگر اساں سارے پکے نمازی بݨ ونڄوں اڄ کے، پکے، اور ہر نماز دے بعد اساں رو کے دل نال دعا کروں، تہاݙا کیا نظریہ ہے، کیا خیال ہے؟ کتنی پاور ہے دعا اچ، کتنی پاور ہے دعا اچ۔ وݙی وݙی طاقت وی اللہ آہدے میں پاڑیں سودھی پٹ چھڑیندا رہنا، جیڑھے ویلے کوئی بندہ میݙے کے دعا کرے۔ اے قرآن گواہی ہے بھئی، میں کیڑھا کوئی اپݨی طرفوں ڳالھ کریندا پیاں۔ سورت بقرہ ہے، ݙوجھا سپارہ ہے، ݙوجھے سپارے دا آخری صفحہ ہے۔ اللہ آہدے جیلے لشکر آمنے سامنے تھئن، انہاں نے اپݨے تلواریں تے ناز نہیں کیتا، انہاں نے ساریاں دعا کیتی ہے، میں اللہ نے انہاں دی مدد کر چھوڑی۔ تے ساکوں کیڑھی شے دی ضرورت ہے؟ دوا دی وی تے نال دوا فوج دے ذمے ہے، اور او دوا کریندی پئی ہے، انہاں کنے چنڳی دوائی ہے پئی، انشاءاللہ۔ ٹیکنالوجی وی ہے پئی، طاقت وی ہے پئی، او وی دعائیں کرن تے نال اساں وی دعائیں کروں۔ ذرا مسیتیں دا رخ کروں۔ انڈیا دے حملے دے بعد ذرا قرآن دیاں تلاوتیں دا رخ کرو، انڈیا دے حملے دے بعد ذرا دین والے پاسے رخ کرو، تھوڑا جیہاں وضو والے پاسے، تھوڑا جیہاں دعا والے پاسے، تھوڑا تہجد والے پاسے۔ اللہ آہدے کوئی ڳالھ نہیں، تہاݙے کے اسلحہ طاقت ہے نہیں، تہاݙی تعداد تھوڑی ہے یا نہیں، اللہ آہدے طالوت دے لشکر دی مدد کر کے میں اللہ تہاکوں ہک قانون سمجھینداں۔ ݙس چھوڑاں قانون، اے قرآن ہے۔ اللہ آہدے میں تہاکوں قانون سمجھینداں۔ ذرا سارے میرے ݙیکھو، یا اللہ کیڑھا قانون ہے؟ اللہ آہدے، کم من فئۃ قلیلۃ غلبت فئۃ کثیرۃ بإذن اللہ۔ بہت تھوڑی جماعتیں ہوتی ہیں جو غالب آ جایا کرتی ہیں بڑی بڑی جماعتوں پر۔ یہ کب ہوتا ہے؟ جب تھوڑی جماعتیں اللہ سے دعائیں مانگتی ہیں۔ اے کݙݨ تھیندے؟ جݙاں میݙے کنے دعائیں چلیاں راہون تاں ول میں لشکریں دی تعداد نہیں ݙیہدا۔ میں اللہ دعائیں کرݨ آلیں کوں رسوا وی نہیں کریندا۔ میں اللہ مدد کر چھوڑیندا رہنداں اور میں اللہ فتح نصیب کر ݙیندا رہنداں۔ کم من فئۃ قلیلۃ، اللہ آہدے کوئی ہک تھوڑی ہے۔ کم من دا ہے، کئی ایسی جماعتیں، کئی اینجھے گروہ ہن جیڑھے کلھے ہن، تھوڑے ہن، لیکن ساݙے نال انہاں دا رابطہ مضبوط ہا۔ اساں انہیں تھوڑیاں کوں غالب کر ݙتے ݙاڈھیاں تے، اساں تھوڑیاں کوں فتح ݙتی ہے تے ݙاڈھیاں کوں اساں برباد کر ݙتے۔ ساکوں کیڑھی شے دی ضرورت ہے؟ ٻولو بھائی۔ اساں سارے اگر بچاوݨے نا اپݨے ملک کوں، تے اساں چاہندے ہیں ساݙی فوج دی اللہ مدد کرے، تے اے ساݙا اسلام دشمن جیڑھا بے غیرتی کریندے، اللہ اوکوں تباہ کرے، تے سب توں وݙا ہتھیار کیڑھا ہے؟ ٻولو کیڑھا ہے؟ اے اللہ تعالیٰ نے قرآن مجید وچ اے پہلی مثال ݙتی، ہݨ ذرا اڳلی مثال تے غور کر۔ اے میݙے سامݨے قرآن وی۔ سورت دا ناں سورت انفال۔ سورت انفال۔ میں تہاکوں او جہیں قرآن اچوں ݙکھیندا پیاں، جنہیں جہیں تے لڑائی تھئی تے لڑائی مسلمانیں دے حق اچ فتح نصیب تھئی، کیڑھی وجہ توں؟ سارے جواب ݙیو، کیڑھی وجہ توں؟ دعا۔ اے ذہن اچ رکھائے اڄ دا میݙا میسج۔ سب توں زیادہ جیڑھی شے دی ضرورت ہے، کوئی ڳالھ نہیں، تساں اپݨے کاروبار اتھائیں کرو، تہاکوں ونڄݨ دی لوڑ کائنی۔ فوج ہے پئی، فوج دا مطلب ہی سرحدیں دی حفاظت کرݨ ہوندے، فوج دا مطلب ہی دفاع کرݨا ہوندے۔ ہر ملک دی بقا اوں ملک دی فوج ہوندی ہے۔ کل وی پاک فوج زندہ باد ہے، اڄ وی زندہ باد ہے اور انشاءاللہ زندہ باد رہسی۔ اساں اپݨی فوج دے نال کھڑے ہیں، لیکن دوا انہاں دے ذمے، دعا ساݙے ذمے۔ جے میݙا ذہن فوج دے نال نہیں، میݙی زبان فوج دے نال نہیں، میݙی طبیعت فوج دے نال نہیں، میݙی دعا اگر نہیں انہاں لوکاں نال، مجاہدین نال، جیڑھے انہاں دا مقابلہ کریندن، ول اللہ دی مدد کائنا آسی۔ اللہ دی مدد واسطے ضروری ہے کہ نال اساں ہتھ چا کے اللہ کوں آکھوں، اللہ ساݙی کیا کر؟ ٻولو بھائی، اللہ ساݙی مدد کر۔ اللہ ضرور مدد کریسی ساݙی۔ اللہ ساݙی مدد کریسی اور اللہ نے کیتی وی ہے، مزید وی کریسی۔ اے ہݨ کیڑھی سورت آکھی میں سورت؟ ٻولو یار۔ پہلے سورت بقرہ، ݙوجھا سپارہ، آخری صفحہ۔ اے ہݨ سورت انفال، اے میݙے سامݨے، نواں سپارہ، اے وی بڑی تفصیلی ڳالھ ہے۔ جنگ بدر، اسلام دی پہلی جنگ۔ کتنی تعداد ہے؟ 313، تے او 1000۔ تے بدر دا تساں کہیں ݙٹھا ہووے علاقہ، تقریباً مدینہ منورہ کیں 50، 55 کلومیٹر دا فاصلہ ہے۔ تے بالکل بر بیابان دا علاقہ۔ اساں او جگہ ݙٹھی ہے، او جگہ جتھاں نبی سئیں خیمہ لائے، اور او جگہ جتھاں کافریں دا گروہ آئے، لڑائی تھئی۔ پہلا گروہ ابو سفیان والا جیڑھا مال کے لݙیا لݙایا ہا۔ نبی صلی اللہ علیہ وسلم دا ارادہ ہا انہاں تے حملہ کروں، سامان چاؤں تے ڄلوں۔ اللہ آکھے نہیں، میں تہاکوں نال اسلحہ ݙیوݨ چاہناں۔ مکے کنے جیڑھے لوگ روانہ تھئے ہن ابو جہل دی قیادت اچ، انہاں دے اتے تساں حملہ کرݨے۔ اللہ، ساݙے کنے تے اسلحہ کائنی، اساں تاں بالکل تعداد ہی ساݙی تھوڑی ہے، اساں تے آئے ہاسے بھئی انہاں دے مال والے قافلے تے حملہ کریسوں تے کوئی ٹکر پاݨی چنڳا تھی پوسی، مال غنیمت، وت تکڑے تھی ویسوں۔ اللہ آکھے تہاݙا ارادہ ہا بغیر اسلحے والے لشکر تے حملہ کرݨا، لیکن ساݙا ارادہ ہا تہاݙا پنگا پواؤں، تہاݙی لڑائی کرواؤں اسلحے والے لشکر نال۔ اللہ کیویں؟ اللہ آہدے او ساݙا کم ہے، تساں لاؤ خیمے، اے جیڑھے 313 ہو، ذرا رات دا سمو نہ۔ اے قرآن گواہی ݙیندے۔ میں صرف ہک صورت اچ تہاݙی مدد کریساں، جتاں تساں سارے میݙے کنے دعائیں کریسو۔ حضرت ابوبکر صدیق آہدن، میں بدر آلی رات گواہ ہاں، کوئی خیمہ ایسا کائنا ہا جیڑھے خیمے اچ دعائیں دیاں آوازاں نہ آیاں ہون۔ انہاں کوں پتہ کائنا ہا بھئی اسلحے دی ضرورت ہے، انہاں کوں پتہ کائنا ہا بھئی تلوار دی ضرورت ہے۔ ایماندار صحابہ، نبی دے یار، رجسٹرڈ ولی، انہیں کوں وی پتہ ہا جے اڄ اللہ نے ساݙی مدد کرݨی ہے تاں کیڑھی شے نال کرݨی ہے؟ دعا نال۔ حتیٰ کہ حضرت صدیق اکبر آہدن، میں نبی دے خیمے اچ ڳیا، میں ݙٹھے نبی پاک سجدے دی حالت اچ ہن تے روندے پئن۔ میں ذرا سائیڈ تے تھیاں، آپ نے سجدے توں سر چاتے، آپ دی ݙاڑھی پُسی پئی ہئی تے آپ ہتھ چا کے ٻیٹھے آہدے ہن، اللہ سوہݨیا، جے تیں ساݙی مدد نہ کیتی تے زمین تے تیݙا ناں گھنݨ آلا کوئی کائنا ہوسی۔ توں مدد کر، اساں تاں 313 ہیں، اساں تاں کشے کائنی سے۔ ساݙے کے تلوار ہے، نیام کائنی، تیر ہے، کمان کائنی۔ 313 اچ ٻال وی ہن، 313 اچ عورتاں وی ہن، 313 اچ بزرگ وی ہن۔ اللہ جے اڄ تیں مدد نہ کیتی، قیامت تک زمین تے تیݙا ناں کہیں نہیں گھنݨا۔ میں ہجرت کیتی ہے، 313 تیار کیتے میں۔ میں اپݨی کنڈ تے اٹھ دے اوجھ برداشت کیتن، 313 تیار کیتے میں۔ میں حضرت بلال دی کنڈ چھلنی کروائی ہے، 313 تیار کیتے میں۔ حضرت خبیب کوں تختہ دار تے چڑھوائے سے، خبیب دی شہادت، خباب دا کنڈ چھلنی کرݨا۔ اللہ، اے میݙی جمع پونجی ہے، اے میݙی محنت ہے۔ اللہ، میݙی گردن اچ کپڑا پا کے وٹ ݙتا ڳئے، میݙے دھیریں کوں چاٹاں تماچے مارے ڳئے، میݙے یاریں کوں گرم ریت تے لٹایا ڳئے، سمیہ دے پیریں کوں اٹھیں نال ٻدھ کے ݙو ٹکڑے کر ݙتا ڳئے۔ اللہ، ہݨ ضرورت ہے تیݙی مدد دی۔ تائم صدیق اکبر آہدن، جیڑھے طریقے تے نبی سئیں دعا پئے منگدے ہن، میکوں تے یقین آ ڳئے، سویرے انہاں مکہ دے کافراں دی خیر نہیں۔ اللہ دے ول اساں مدد کیتی، قرآن گواہی ݙیندے۔ اے میرے سامݨے۔ اللہ تعالیٰ فرمیندے، اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بألف من الملائکۃ مردفین۔ اللہ تعالیٰ فرمیندے، یاد کرو ویلا، جیڑھے ویلے تساں تستغیثون، تستغیثون دا ترجمہ ݙساں؟ تستغیثون، میرے ݙیکھو، ہک ہوندے ایویں آکھݨا، اللہ مدد کر ساݙی، مدد کر ساݙی، ایہ دعا۔ اتھاں ہووے اللہ آکھیا، اذ تدعون، جیلے تساں سݙے، ایہ اذ تستغیثون، کیا مطلب؟ جیڑھے ویلے تساں گڑگڑا کے، رو کے، آہ و فغاں کر کے، منت تے ترلا پئے کریندے ہاوے۔ نہیں سمجھ آئی؟ ایندا مطلب ہے ساری رات آہدے رہ ڳئے ہاوے۔ بڑی دیر تک دعا کیتی ہاوے تے آہدے ہاوے، اللہ ساݙی مدد فرما۔ اللہ نے فرمائے، فاستجاب لکم، میں اللہ نے تہاݙی سݨ گھدی ہئی۔ انی ممدکم، میں اللہ نے تہاݙی مدد کیتی ہئی۔ بألف من الملائکۃ مردفین، انہاں دی تعداد وی 1000۔ اساں جیڑھا لشکر فرشتیاں دا بھیجا ہئی، انہاں دی تعداد وی 1000۔ اللہ اڳلی بات ݙسیندے، اللہ دے مسلمانو، اگر میں چاہواں بغیر فرشتیاں دے نازل کرݨ دے وی مدد کر سڳداں۔ میں فرشتے کیوں نازل کیتن؟ وما جعلہ اللہ البشریٰ، اللہ دے، تاکہ انہاں دے دل مطمئن تھی ونڄن، تاکہ انہاں واسطے خوشخبری بݨ ونڄے جو فرشتے آ ڳئے۔ چھڑے فرشتے آئے نہیں، فرشتے لڑیے وی ہن۔ چھڑے فرشتے آئے نہیں، فرشتے تلواراں وی چلائن۔ چھڑے فرشتے آئے نہیں، فرشتے کافریں کوں قتل وی کریندے رہ ڳئے۔ جنگ دے بعد امام کائنات صحابہ کے حال ٻیٹھے گھندے ہن۔ صحابہ آہدن، اللہ دے نبی، عجیب نظارے ہن، عجیب نظارے ہن۔ جیڑھے کافر کوں مریندے ودے ہوندے ہاسے، اڄاں ایویں چھڑی اݙریندے ہاسے، او پہلے مر کے پھڑک پوندا، اڄاں چھڑی کائنا لڳدی ہئی، اڄاں تیر کائنا لڳدا، پہلے کافر مر پوندا، اڄاں تلوار اݙریندے ہاسے تاں پہلے مر پوندا۔ میرے نبی حال ٻیٹھے سݨدے ہن۔ تے اکھاں وچوں آنسو ٻیٹھے وہندے ہن۔ آپ ٻیٹھے آہدے ہن، میݙے اللہ دی مدد آئی، اے میݙے اللہ دی مدد آئی۔ اللہ مدد کریندے جیڑھے ویلے بندہ دعائیں کرے، اللہ امداد بھیجیندے جیڑھے ویلے بندہ دعائیں کرے، اللہ کلھا نہیں چھوڑیندا جیڑھے ویلے بندہ دعائیں کرے۔ اللہ دے بدر اچ دعاواں تھیاں رہ ڳئن، ساری رات بدر آلی کافر اپݨے خیمے اچ ستے رہ ڳئے۔ جیڑھے میݙے یار ہن، او مصلے وچھا کے گڑگڑاندے رہ ڳئے۔ اسلحے نال جیت نہیں ملدی، تلواریں نال فتح نہیں ملدی، ٹیکنالوجی نال کامیابی نہیں ملدی۔ کافریں کوں ہراوݨ دا ہکو ہی طریقہ ہے، سارے مسلمان اللہ دی بارگاہ اچ جھولیاں تے ہتھ پھیلا کے دعائیں چا کرو۔ اللہ دے جیڑھا دعا کرے، شرمندہ نمی تھیوݨے دا، جیڑھا دعا کرے، رسوا نمی تھیوݨے دا، جیڑھا دعا کرے، کلھا نمی تھیوݨے دا۔ جیڑھے ویلے انہاں نے دعا کیتی ہے، ریتلا علاقہ ہا، کافر باتاں پئے کریندے ہن، ساری رات اے دعائیں کریندے رہ ڳئے، میں اللہ مینہ وسیندا رہ ڳیاں، ریت ڄم ڳئی ہے، بارش آ ڳئی ہے، ریت ڄم ڳئی ہے، ٹرݨ وی سوکھا تھی ڳئے، گھوڑے دوڑاوݨ وی سوکھا تھی ڳئے، اللہ دے ول پاݨی وی آ ڳئے۔ پہلے اے آہدے ودے ہن جو اے مسلمان پاݨی کیݙوں آنیسن، اساں بارش نازل کر ݙتی ہے، اساں ریت ٹھڈی کر ݙتی ہے، گرم علاقہ ہا، اساں بارش دے نال ٹھار ݙتے سے، 1000 فرشتے وی نازل کر ݙتے سے۔ اللہ دے اساں بدر اچ مدد کیتی ہے۔ کیڑھی برکت نال؟ انڈیا پڑھے نا کتھیں جنگ بدر، یا ساݙا مسلمان پڑھے جنگ بدر، پوری تفصیل اچ نہیں ویندا۔ اللہ دے اساں ول، اساں کیا کیتا؟ کافریں دے دل اچ رعب پا ݙتا۔ اے ݙیکھی، سألقي، اے قرآن ہے، سألقي في قلوب الذين كفروا الرعب، كفروا الرعب۔ اچھا، اللہ رعب کیویں پاتا ای؟ اللہ دے او تہاکوں میں ݙساں، میں اینجھا رعب پاتے، اینجھا رعب پاتے، او ایویں اکھیں پٹ کے مسلمانیں کوں ݙیہدے جو ہن، مسلمان کھڑا ہک ہوندا تے انہاں دی اکھ اچ نظردا 100 آ۔ اے میں اللہ نے کر چھوڑیا۔ تے مومنیں دی اکھ اچ میں کیا کر ݙتا؟ مومنیں دی اکھ اچ او ہن ڈھیر، تے انہاں دی اکھ اچ ہک ہک کر کے ݙکھائیں می، انہاں دی اکھ اچ ڈھیر ڈھیر کر کے ݙکھائیں می۔ اللہ دے ایویں انہیں جاں پاڑاں پٹیج ڳئن، انہیں دی فتح تھئی ہے۔ کائنات دے کافریں واسطے تماچا ہے، منہ ٻولتا ثبوت ہے۔ اگر مسلمان دعائیں نال مخلص تھیون تے اللہ ول مدد ضرور بھیجیندا رہندے۔ قرآن پاک اچ ہک ٻی ڳالھ تے میں بات مکاواں، اے میݙے سامݨے قرآن ہے۔ سورت دا ناں سورت احزاب ہے۔ کیا ناں ہے؟ میݙے ݙیکھو ذرا، کیا ناں ہے؟ سورت احزاب۔ تہاکوں پتہ ہے احزاب، 3000 مسلمانیں دی تعداد، 30,000 کافریں دی تعداد۔ کتی؟ 30,000۔ نبی سئیں خندقاں کھودیاں، خندقاں، پتہ ہے مہینہ پورا، 40 ݙینہہ تک تے خندق، 10 فٹ گہری، 10 فٹ ایں تی تے 10 فٹ ایں تی، 10 بائی 10 دی خندق۔ نبی سئیں خود وی 10 10 صحابہ دی ڈیوٹی لیندے ہن۔ آپ نمازاں اتھائیں، بکھ جو لڳی ہے، پتھر ٻدھی ودے ہن پیٹ کے۔ حضرت جابر دعوت ان ݙتی ہک ݙینہوار، آؤ ساݙے کنے ہک چھوٹا ٻکر دا ٻلونگڑا کھڑے تھیا، او تہاݙے واسطے۔ تے نال ݙو ترے رلائی آؤ یار وی اپݨے۔ نبی سئیں ساریاں کوں اطلاع چا ݙتی۔ سارے، حضرت جابر دا کھاݨا ساریاں کوں پورا تھیا، نمازاں نہیں چکیاں، اللہ نے مدد کیتی۔ کیویں؟ قرآن آہدے، اے سورت احزاب ہے۔ قرآن آہدے، میرے نبی سئیں ہک وار صحابہ کوں آکھے، اساں خندقاں وی کھود گھدن، ساݙی تعداد وی تھوڑی ہے، ساݙے کے اسلحہ وی ہے، سب کجھ ہے۔ ہݨ اگر چاہندے ہو اللہ مدد کرے، ذرا سارے مخلص تھیوو تے دعائیں کرو۔ اللہ آہدے، میرے نبی دعا کیتی۔ اے ݙیکھاں، اللهم منزل الكتاب۔ جݙاں نبی کوں پتہ ہے کہ اگر میں جیتیساں تاں کیڑھی شے نال؟ ٻولو یار، کیڑھی شے نال؟ دعا نال۔ اللہ، اللہ توں مدد کر، اللہ توں ہی سارا کجھ کرݨا۔ صحابہ کرام آہدے نے، میرے آخری جملے ہی نہیں، ذرا ایمان اپݨے کوں ودھا۔ صحابہ آہدن، ایویں اڄاں نبی سئیں دعا کریندے ٻیٹھن، اے قرآن ہے۔ اللہ پاک نے ایویں کوئی اندھاری بھیجی تے جیڑھے خیمے اچ کافر ہن، انہیں خیمے دے قلعے تے رسے تے پورے خیمے تے چھتراں وڄانی، ایویں اݙرجاں تے بھمدیاں، انہیں جاں ہانجاں چڑھیاں کھڑیاں ہن تاکہ کھاݨا کھاؤں، ہانجاں وڄانی لڑجاں۔ قرآن آہدے۔ اللہ آہدے ایݙوں نبی دی دعا پئی چلدی ہئی، اساں ہوا بھیج کے کافریں کوں تہس نہس کر ݙتے سے، لڑائی کرݨ دی لوڑ ہی نہیں پئی۔ دعا اچ اے جیڑھی پاور ہئی، 30,000 دے لشکر کوں میں اندھا کر ݙتے، انہاں دے اسلحے، انہاں دیاں ہانڈیاں، انہاں دے خیمے، انہاں دے جیڑھے گھوڑے ٻدھے کھڑے ہن، او چھٹ ڳئے تے بھڄ ڳئے۔ اللہ قرآن اچ آہدے، او دنیا کائنات والیو، یا ایھا الذین آمنوا اذکروا نعمت اللہ، ایماندارو، اللہ دی نعمت کوں یاد کرو، اذ جاءتکم جنود، جݙاں تہاݙے اتے لشکر آئے ہن، فارسلنا علیہم ریحا، اساں اندھاری بھیجی، وجنودا لم تروہا، اندھاری دے نال نال اینجھے اساں لشکر بھیجے جنہیں کوں تساں نہیں ݙٹھا۔ لم تروہا، تساں نہیں ݙٹھا، اساں بھیجے ہن او لشکر۔ اللہ آہدے تہاݙے اوں ویلے اے تک ساہ آیا کھڑا، مرݨ دے قریب ہاوے، تے تساں میݙے کے دعائیں کیتن، میں اللہ نے تہاݙی مدد کیتی۔ اللہ آہدے مسلمانو، کمزور نہ تھیوو تے مایوس وی نہ تھیوو۔ اے خندق دی جنگ گواہی ݙیندی پئی ہے، بدر دی جنگ گواہی ݙیندی پئی ہے، حضرت طالوت دی جنگ گواہی ݙیندی پئی ہے، بی بی خولہ دا واقعہ گواہی ݙیندا پئے، نبییں دی سیرت گواہی ݙیندی پئی ہے، صحابہ دی زندگی گواہی ݙیندی پئی ہے، قرآن گواہی ݙیندا پئے، میرے نبی دی تعلیم گواہی ݙیندی پئی ہے۔ جݙاں کافر تیݙے اتے حملہ کرے، کثرت دے نال دعا کیتی کر، اللہ تیݙی دعا دی برکت نال کافریں کوں نیست و نابود کر ݙیسی، تیݙی عزت عظمت کوں اللہ ودھا چھوڑیسی۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ اللہ ساکوں نمازی بݨاوے، اچی آمین آکھو۔ اللہ ساکوں قرآن پڑھݨ والا بݨاوے۔ اللہ ساݙی مدد فرماوے۔ وݙے چھوٹے بزرگ مرد عورتاں ساریاں کوں پیغام ہے، اساں کثرت نال دعائیں کروں، اپݨی فوج دے حق اچ، اپݨی ریاست دے حق اچ، اپݨے ملک دے حق اچ۔ اے لا الہ الا اللہ دی بنیاد تے بݨے، دنیا چاہے ساری کٹھی تھی ونڄے، انشاءاللہ ملک پاکستان کل وی زندہ باد ہا، اڄ وی زندہ باد ہے اور قیامت تک انشاءاللہ زندہ باد رہسی۔ اگر ضرورت پئی وطن عزیز کوں، اگر کوئی ایسا محاذ بݨیا، اگر ایسا محاذ بݨیا، ضرورت پئی تے انشاءاللہ اساں اپݨے ٻال، اپݨا مال، اپݨا گھر، اپݨی جان اپݨے وطن عزیز دی خاطر قربان کرݨ تے تیار ہیں۔ کیا خیال ہے؟ کیا خیال ہے؟ شوگر مگر تاں نہ تھی ویسی؟ ہیں؟ ݙیکھو سئیں، وطن ہے تے اساں ہیں، وطن نہیں تاں کجھ نہیں۔ انشاءاللہ کل وی ساݙے وطن دی اللہ حفاظت کیتی ہئی، 65 دی جنگ وچ وی اللہ نے حفاظت کیتی ہئی، 47 وچ وی اللہ نے مدد کیتی ہئی، اور انشاءاللہ ہک ݙو راتاں پہلے وی اللہ نے مدد کیتی ہے۔ اگر انہیں اینٹ ماری ہے تے جواب پتھر نال ݙتا ڳئے۔ اور انشاءاللہ مزید وی اللہ مدد کریسی ساݙی۔ ساکوں مایوس نہیں تھیوݨا چاہیدا، گھبراوݨا نہیں چاہیدا۔ ساکوں سب توں زیادہ کیا کرݨا چاہیدا ہے؟ بولو بھائی، کیا کرݨا چاہیدا ہے؟ کثرت نال دعائیں کروں، اپݨی فوج دے حق وچ، اپݨے ملک دے حق وچ، اللہ نال اساں مخلص تھیوں تے انشاءاللہ اللہ ساݙی ضرور مدد کریسی۔ اللہ توں دعا ہے، جیڑھے حملے وچ ٻال معصوم لوگ شہید ہوئن، اللہ انہاں دے درجات بلند کرے، آمین آکھ۔ جیڑھے زخمی تھئن، اللہ پاک انہاں دی مدد فرماوے۔ اللہ ملک پاکستان دی مدد فرماوے۔ یا اللہ، جیڑھے ملک پاکستان، وطن عزیز دے، اسلام دے دشمن ہن، اللہ انہاں کوں تباہ و برباد فرما۔ یا اللہ، اے جمعے دی عظیم گھڑی ہے، دعا دی قبولیت دا وقت ہے۔ اللہ، اساں گناہگار ضرور ہیں، لیکن تیری رحمت دے طلبگار ہیں۔ اللہ، ملک پاکستان دی مدد فرما۔ اللہ، اساں مسلماناں دی مدد فرما۔ جیڑھے لوگ وی مجاہدین ہن یا افواج پاکستان ہن، اسلام دی خاطر، وطن عزیز دی خاطر میدان تے ہن یا محاذ تے ہن، اللہ انہاں دی مدد فرما۔ اللہ توں دعا ہے، اللہ ساکوں عمل دی توفیق بخشے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔